السلام علیکم، کیا حال ہے جی؟ میں ہاں محمد امین تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل امین ولاگز۔ اللہ دے کرم، فضل اور شکر دے نال اڄ دی ویڈیو دا آغاز کریندے ہاں۔ تاں ویڈیو شروع کرݨ توں پہلے چھوٹی جی ریکویسٹ، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تے ولا کریندے ویڈیو شروع۔ اڄ دی ویڈیو کجھ اس طرح ہے کہ ماحول اندھاری والا بݨیا ہویا ہے، اللہ تعالیٰ دی رحمت ہے، بدل شدل بݨے ڳئے، ماحول بہت اچھا ہے۔ ساݙے پاسے پاݨی دی وی کمی آ ڳئی ہے، نہراں بند تھی ڳئین ساݙیاں چولستان دیاں، پتہ نہیں کیا کریندے پیوں جھٹا۔ ہک ٹریکٹر ہے تے ݙو جھٹ بور چلدے پئن، او تہاکوں ماحول ݙکھیسوں۔ تے انشاءاللہ ویڈیو تہاکوں پسند آمسے، ویڈیو پسند آوے تاں لائک کریسو، چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تاں ویڈیو شروع کریں۔ ایسے ہی میں ویندا پیاں جھٹے تے، تے اتھاں دا تہاکوں ماحول ݙکھینداں۔ ہک ٹریکٹر ہے تے ݙو جھٹے چلدے پئن۔ پاݨی دی ساݙے پاسے کمی ہے۔ ݙیکھو زمیناں بنجر پئن۔ اے ݙیکھو ساریاں زمیناں بنجر پئن، نہ تاں اتھاں ہی ساری کپاہ ہوندی ہئی، ٻہوں رونقاں ہوندیاں ہن۔ پاݨی ایں سال ساݙا ہے کائنا۔ تے تساں وی دعا کریسو کہ ساݙیاں نہراں چل ونڄن۔ اڄݨ وی کجھ کپاہ دی موسم پئی ہے۔ اے ݙیکھو، اے ساݙا کماند ہے، کماند سکدا پئے، پاݨی ہے کائنا۔ مال آلیں کوں شودیں کوں وی مجبوری ہے، مال وی گزارا نہیں کر سڳدا۔ مال آلے شودے واٹر بنا لیندن، کیویں لاون، پاݨی ہے کائنا، کھالے سکے پئن۔ تے اے صورت حال ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم سئیں چراوا صاحب، کیا حال احوال ہے؟ خوش ہو، تکڑے؟ ٻیا سݨا، طبیعت شبیعت ٹھیک ہے؟ ٻیا سݨا، خیریت ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیویں مال دا گزارا تھیندے؟ ہاں۔ کیویں صورت حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٻیا سݨا۔ ہاں، ٹھیک ہے۔ ویڈیو اچھی لگے، ہمارے چینل کو سبسکرائب کریں ضرور۔ شکریہ۔ تاں ہݨ جناب اساں واٹر یعنی کہ کھالے تے پہنچ چکے ہیں۔ تساں ݙیہدے کھڑے ہوسو، اے کھالا ہے، پچھوں بور چلدا کھڑے ساݙا، او تہاکوں ݙکھیندے ہیں۔ تاں ویڈیو کوں لائک ضرور کریسو، چینل کوں وی ضرور سبسکرائب کریسو، تے تہاکوں ویڈیو اساں ݙکھیندے پئے ہیں۔ او ٹریکٹر تہاکوں نظردے پیا ہوسے، ٹریکٹر، ٹھیک ہے نا؟ تاں ہݨ اساں جھٹے دے قریب، یعنی کہ بوریں دے قریب پہنچݨ والے ہاں۔ تاں تہاکوں ݙکھیندے پئے ویڈیو۔ تاں ہݨ اساں اس ٹائم پہنچ چکے ہیں بور اتے اپݨے، یعنی کہ جھٹے تے۔ تے تہاکوں ویڈیو ݙکھیندے پئے ہیں، ویڈیو کوں ضرور واچ کریسو، ݙکھیندے پئے ہیں۔ اے ہے سئیں، ہک ٹریکٹر ہے تے ݙو جھٹے ماشاءاللہ چلدے پن۔ ݙیکھ گھنو۔ اے ہک اے ہے، اے جیڑھا چلدا پئے، ݙوجھا اے ہے، ٹھیک ہے۔ اے جیڑھا ہے ماشاءاللہ پاݨی فل کڈھیندا پئے۔ اے جیڑھا ہے کئی ٹائم پاݨی فل ݙیندے، اوندی وجہ ہے کہ اوندا جیڑھا ہے نا بیلٹ، او تھوڑا آؤٹ سائیڈ تے چلدا پئے، مطلب ہے کہ او ڈھیلا چلدا پئے، اس وجہ توں او ݙیکھو ٹائم فل کر آندے۔ صورت حال ہے، ٹھیک ہے۔ اے اساں بور تقریباً 2 سال پہلے کرایا سے، ولا 2 سال اساں نہیں سے چلائے۔ پاݨی دی یعنی کہ ماحول ٹھیک رہ ڳئے۔ ایں سال پاݨی نے ساکوں دوبارہ دھوکا ݙتے تاں مجبوراً ساکوں بور چلاوݨے پئے ڳئے۔ تے اے ݙیکھو، اے ݙیہدے پیو نا، ایندا جیڑھا بیلٹ ہے، او ڈھیلا تھیا کھڑے۔ ایندا بیلٹ ڈھیلا تھیا کھڑے، ایں واسطے جیڑھا نا، اے پاݨی پورا سورا کڈھیندا کھڑے۔ ݙیکھو، کئی ٹائم گھٹ کر ویندے، کئی ٹائم فل۔ اے ٹریکٹر ہے ہک۔ اے چلدی پئی جیڑھی ہے پلی، انہیں ݙوہیں کوں گھمیندی پئی ہے پلی۔ ایندا بیلٹ ݙیکھو صحیح چلدا پئے، سدھا وی ہے۔ تے اے پاݨی فل کڈھیندا پئے ماشاءاللہ، ݙیکھ گھنو۔ تاں ہݨ ساݙی اڄ دی ویڈیو ایہا ہی، تہاکوں جھٹے وی ݙکھائے سے، تے ساݙی یعنی کہ جیڑھی مین وجہ ہئی اساں جھٹے کیوں چلائے سے، او وی تہاکوں ݙسے سے ویڈیو دے اندر، جو ساݙیاں نہراں سک چکیاں ہن اس ٹائم، تے مجبوراً ساکوں اے جھٹے چلاوݨے پن۔ تاں امید کرینداں تہاکوں ویڈیو ٻہوں پسند آئی ہوسے، ویڈیو پسند آئی ہوسے تاں ویڈیو کوں شیئر وی کریسو، چینل کوں وی ضرور سبسکرائب کریسو۔ تاں انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ ملسوں۔ اللہ حافظ۔ اوکے۔